مئے بلوچ راج، ما شما درستانی منتوار آں و شمارا وش اتک کناں کہ شما بی وائی سی ءِ کال ءَ ادا جمع بوتگ ئے۔ انچو کہ شما درا سرپد ئے کہ چون بلوچ ءِ واسطہ آئی ءِ زمین تنگ کنگ بوتگ۔ ما وتی زمین ءِ سرا در پہ در آں، لاوارث آں۔ مئے کہ کسان گونڈو باں، ایشاں ورگ ءِ واسطہ ورگ نہ بی۔ آ کہ کمو مزن باں، گڑا آ بیگواہ کنگ باں۔ سالانی سال پاکستانی زندانانی تہا تشدد برداشت کناں۔ مئے ہما کہ پیریں پت استاں، مات استاں، آ وتی چکاں ہمے وجہ اش مزن کناں کہ باندا منی سہارا بنت، بلے اے ظالمیں ریاست ہما جوانیں مردماناں بیگواہ کنت و سالانی سال پدا ایشانی مسک لاش ویرانانی تہا دور دیگ باں، یا کہ آ لاش ءِ ودار ءَ مات پت انتظار کناں و اے دنیا ءَ یل کناں۔ من بھی دو بیگواہ براسانی گوار اوں۔ انچو کہ شما درا، ما انو شمئے واسطہ ادا اتکگاں ہاں۔ ما زاناں کہ شما چی حالت ءَ گوزگ ءَ ئے۔ شاید ما آ درداں محسوس کت نہ کناں کہ کسے سرا ہما یک چھتے، آ چھت ءَ چہ بے لوگ بنت، گڑا آئی ءِ دل ءَ چی گوزی؟ او مارا زانگی اے کہ اے سیلاب پرچا اتکا؟ اے خدائی آفت نہ اے، اے ریاست ءِ آفت اے۔ ہما ریاست کہ گوشی ما ایشاں ترقی دیگا ہاں، گوادر ءِ نام ءَ گوشی ما ایشاں ترقی دیگا ہاں، اودا پورٹ جوڑ کنگ بوتا، ہمیشانی وجہ اش مئے چھت بھی مئے سرا چہ دور کنگ بوتا۔ اے سیلاب خدائی آفت نہ اے، ریاستی آفت اے۔ او بوت کنت دیما بھی بیت۔ او من انو ڈاکٹر ماہرنگ مئے گوما ادا موجود اے، بی وائی سی ءِ لیڈر اے۔ من ایشاں دزبندی کنی کہ آ بیت او گپ کن۔ ڈاکٹر ماہرنگ۔ ہما مردم کہ اوشتاتکگاں، آیانی گوما دست بندی اے کہ بنندے و گوش داریں۔ من ڈاکٹر ماہرنگ ءَ توار پر کنگ لوٹیں کہ آ اسٹیج ءَ بیت و گپ کنت۔ و شما درست بنندے و گپ ءَ گوش دارے۔ ہلو۔ ما جیونی ءِ درستیں مردماناں منتوار گوشیں کہ آ یک کسانیں کالے ءَ پد ادا اتکگاں ءُ مچ بوتگاں۔ بلوچ یکجہتی کمیٹی کہ بلوچ راج ءِ باندات ءِ واستہ کار کنگ ءَ ایں۔ گوستگیں چار پنچ روچ ءِ توکا مئے کار ہمے بوتگ کہ مئے گوادر ڈسٹرکٹ ءِ توکا ہرچی کہ سیلاب ءَ تباہ کاری آرتگاں، ہما جاگہ ءَ شتگیں ءُ ہما مردمانی گپ گوش داشتگاں، آنی تکلیف ءِ ٹائم ءَ ما شتگیں، آنی گوما ہوار بوتگیں۔ ءُ اے تکلیف ءِ ٹائم ءَ ما دیستا کہ گوادر شہر یا بلوچ ءِ شہر مرچی بھی ہما وڑیں، ہما کہ گوستانک ءَ بوتا۔ و نام نہاد ترقی ءِ نعرہ جنوکاں دروگ بستہ۔ دنیا ءِ دیما ہما شہر دیما آرتا کہ آ شہر سرکار ءِ شہرے، آ ریاست ءِ شہرے۔ آ پورٹ کہ جوڑ کنگ بوتا، آ بلوچ ءِ واسطہ جوڑ کنگ نہ بوتا، آ سرکار ءِ واسطہ جوڑ کنگ بوتا۔ مرچی مارا درد بی، مارا درد بی وھدے ما وتی راج ءَ چاریں، آئی ءِ بزگی ءَ چاریں، آئی ءِ بے وسی ءَ چاریں، آئی ءِ درتہ پچی ءَ چاریں کہ آنی کرا ورگ ءَ نان نیست۔ ہما یک چھتے بوتا، ہما چھت بھی مرچی آنی کرا نیست۔ او مرچی ہمے منافقیں ریاست گوشگ ءَ کہ تباہی نہ بوتا۔ مرچی آ چیر دئیگ ءَ وتی دروگان اش، وتی پندل سازی اش کہ ادا ہچ نہ بوتا، ادا ہچ تباہی نہ بوتا۔ پرچا؟ پرچا کہ ریاست ءَ را بس بلوچ ءِ زمین درکاریں۔ آ صرف اور صرف بلوچ راج ءَ را کشگ لوٹی۔ آئی ءِ واسطہ مئے و شمئے راج ءِ ہچ قدر و قیمتے نیست۔ آ کہ جوڑ بوتا، آئی ءَ ہمے کار کتا۔ ہمے وجہ شا مئے ہما مردمانی کہ لوگ کپتگانی فوٹو ءَ گراں و دیاں کہ ہما انش بیانا فنڈ برسی۔ اے ہمے سرکارے، اے نئیت مئے و شمئے کمک ءَ۔ مارا وتی و شمئے کمک وت کنگ لوٹی۔ وتی راج ءَ اے ٹائم ءَ وت کمک کنگ لوٹی۔ شما ایشانی بے حسی ءَ بچارے۔ گوادر ءِ توکا دو شہر ایشان جوڑ کتا۔ یک شہرے ریاست ءِ گے، یک شہرے بلوچ ءِ گے، بلوچ راج ءِ گے کہ آ بزگیں۔ ہما پورٹ ءِ ہما دیوال کہ ہمائی ءِ وجہ شا سیلاب اتکا، ہما سڑک کہ آئی ءِ وجہ شا مردمانی لوگ شتگاں۔ آ ہما ٹائم بھی فوجی اتکگاں، آ پورٹ ءِ دیوال ءَ پروشگ ءَ بوتگاں کہ ہمے آپ بیتے و مردماں بکشی۔ مارا و شمارا سرپد بوگی ایں کہ اے آفت اتکا مرچی مئے دروازگ ءِ سرا، اے غیبی آفت نہ ایں، اے ریاست ءِ آفت ایں۔ اے ریاست آرتا مئے دروازگانی سرا سر کتا۔ آنی شہرانی توکا سے سے ماہ ہور کنتے، بلے آنا سیلاب نہ با، بلے بلوچ ءِ شہر ءِ توکا یک روچے ہور ءِ توکا مارا سیلاب بارتے۔ و مارا ہمے یقین دیائینگ بوتا مذہبی ملانی نیمگ اش کہ بلوچ ءِ قسمت اے، بلوچ ءِ قسمت نہ ایں، اے ریاست ایں۔ بلوچ راج، مارا و شمارا سرپد بوگ لوٹی کہ ما یک انچیں زمین ءِ واہندا کہ آ زمین وت سکا مالا مالیں۔ مارا دگہ مردمانی کمک ءِ ضرورت نہ ایں، مارا نوکری ءِ ضرورت نہ ایں۔ بلوچ ہزار سال ہمے وتی زمین ءِ توکا زندگی کتگے، بلے مرچی ہمے روچ آتکا کہ ہما شرف ءِ روزگار کہ یک نیمگ ءَ دریا ءِ و دومی نیمگ ءَ ما چارے بارڈر ایں، ہما روزگار بھی ایشا بے شرفی ءِ نام ءَ داتا۔ یک ٹوکنے ءِ واسطہ مردم ءَ را بے عزت کاں و در کاں۔ اے ہما قبضہ گیری، اے لوٹی کہ بلوچ وتی روزگار ءِ واسطہ بھی بے مئے پادانی سرا بکپی۔ اے مارا صرف کشگ نہ لوٹی، اے مارا پہ گژن کشگ لوٹی، پہ تڑپگ کشگ لوٹی۔ نو مارا و شمارا چارگ لوٹی کہ ما وتی قسمت ءِ فیصلہ چون کنیں۔ مرچی مئے راج ءِ چم مئے سرا سکاں، مرچی درو مئے سرا چارگاں کہ ما چے کت کناں۔ اے ہمے ریاست، اے ہمے دلاراں، اے کدی نیایاں مئے واسطہ۔ اے وڑیں تباہی باز بلوچ ءَ دیستا۔ بلے بلوچ ءَ رد کپگی نہ ایں۔ یاد بدارے، وھدے ریاست ءَ ہما بلوچ قومی تحریک فوجی آپریشن کو، لوگ لوگانی توکا ورنائیں مئے بچ برتا، آنی لاش چگل داتا، پدا ہمے وڑ مئے نیام ءَ شی مردم درے کتا۔ ہما مردم ءَ مارا رد دا، مارا گوشتے بیا بلوچ ءِ مسئلہ روزگار ایں، بلوچ غریب ایں، بلوچ بے وس ایں۔ بلوچ غریب نہ ایں، بلوچ بے وس نہ ایں، بلوچ بے وس کنگ بوتا۔ ہما رسترا آرتا مئے ملک ءِ سرا قبضہ کتا، مئے زمین ءِ سرا قبضہ کتگی۔ اے چیز ءَ شمارا کس نہ گوشی۔ اے کایاں ہما ٹائم وتی ضرورت ءِ ٹائم ءَ شمئے درانی توکا کایاں، بلے ہما ٹائم کہ بلوچ بے وس بی، در پہ در بی، آ ٹائم ءَ کس نئیتی۔ ما بلوچ راج شمارا ہمے گوشیں کہ ما مرچی اتکگیں و شمئے سرا ہمے گپا کنگا ایں کہ اے تباہی ادا نہ اوشتی، اے تباہی دیما رو۔ اے ریاست تنی وھدی کہ بلوچ زندگی ہمے وڑ مئے سرا ظلم کا۔ نوں اے مئے شمئے دستا ایں کہ ما اے ظلم ءِ دیما چوں اوشتیں۔ وتی بزگیں مردمانی وت کمک ءَ بکنیں۔ ہر کس ءَ را ہر چی آئی ءِ وس استے وتی مردمانی وت کمک ءَ بکنیں۔ وت ما وتی اتحاد پیدا بکنیں۔ یک دومی ءَ مہر بدیے، شرف بدیے، یک دومی ءِ خلاف مہ بے۔ نشہ ءِ آماچ بلوچ راج، ہما نشہ ءِ آماچی اش وتارا در بکنیں۔ بیائے کار کنیں ما و شما وتی واسطہ۔ وانے، وانگ ءِ راہ ءَ رئے اور ہر ہما پندل ساز، ہر ہما مفاد پرستیں ٹولہ کہ وتی مفاد ءِ واسطہ بلوچ ءَ رد دیگ لوٹی یا مئے سودا جنگ لوٹی، آ سودا جنوک ءِ دیما اوشتی، آئی ءِ دیما اوشتی اور آئی ءَ گوشیں کہ ادا سودا جنگ ءِ واسطہ ہچ نے، یک راجے کہ وتی باندات ءِ واسطہ جدوجہد کنگ ءَ انت۔ ما امیت داریں شمئے گشا کہ شما ہمے وڑ اوشتے۔ شمئے کش و کرا سک باز مردم استے کہ آناں لوگ نے انوں، ورگ ءَ نان نیستش، روزگار نیستے، بلے روزگار، اے لوگ، اے درست ریاست ءَ پلتگاں۔ مارا وتی مردمانی وت ہم کوپگی کنگی ایں، آنی کرا روگی ایں، آنی ضرورت پورا کنگی استاں۔ نشہ اش درآیگی ایں، وانگ ءِ نیما درآیگی ایں۔ وتی جدوجہد، بلوچ راج ءِ جدوجہد ءَ گوں ما ہمگرنچ بوگی ایں۔ اے ریاست و ایش پارلیمنٹ ءِ جاگہ ما چاریں، مرچی تماشا گاہ جوڑ بوتا۔ مرچی تماشا کنگا وتی پارلیمنٹ ءِ توکا، دگہ ہچ نیشانی پارلیمنٹ ءِ تا۔ بلوچ ءِ پارلیمنٹ، بلوچ ءِ ہر در ایشی شما ئے، شما راج ئے کہ شما فیصلہ بکنے مرچی کہ شما بلوچ راج ءَ کجام نیمگ ءَ برگ لوٹے، کجام راہ ءَ برگ لوٹے۔ و ما زانے کہ مئے سرا کئے حکومت کنگا ایں۔ ہما حکومت کنوکانی چم ءِ تا چم ءَ مان بکنے و بگوشے کہ بلوچ راج ءِ وسائل تہ بگر مردم تئی واسطہ نیا کہ تو سودا ءَ بجنے۔ تو چکا ودسکا۔ ایشان مئے کپتکیں جونانی سرا بھی سودا جتا۔ ایشان گوشتا بلی لاش بسڑی، پدا ما برا دین، ہمیشانی سرا بھی سودا جتا۔ اے سودا جنوکی ریاست ایں۔ بگندی منی اش پیسر بھی باز ادا جہدکار اتکگ، آیان گپ گوشتا، آیان گوشتا کہ بلوچستان اے ریاست شمئے واسطہ ہچ شر نہ سوچی۔ ایشا تنے وھدی مئے شناخت، مئے پجار ختم نہ کتا، اے ہمے وڑ وتی کار برجا داری۔ و ہما گپ راست آں۔ اے نوں مئے و شمئے فیصلہ ایں کہ ما و شما وتی راج ءَ چوں وت ہم کوپگی کنیں و دیما بریں۔ گوادر ءِ مردم، میتگانی مردمانی لوگ کپتگانی، لوگانی توکا آپ پراں۔ و اے کایاں ہمودا گوشاں کہ سیلاب نیاتکا۔ آ مردم اللہ ءِ دیمگا چے کنگا آیاں؟ بلے آ اودا ما شمارا گوشیں کہ شمارا روگ لوٹی۔ شمارا روگ لوٹی، شمئے مردمانا روگ لوٹی۔ ہر جاگہ ہر کسی لوگا آپ استے، ہما آپاں بکشے۔ ہر کس ءَ ہر چیز ءِ کمک ءِ ضرورت استے، ہما کمک ءَ بکنے، دگہ کس نہ۔ سرکار نیستے۔ سرکار لوٹگ ءَ کہ چکا باز مردم بمری اور آ بیت ہمانی فوٹو ءَ بکشی اور باندا بروت فنڈ بگی۔ اور ہر رد داؤکی مردم ءَ، ہر مردم کہ شمارا رد دا، ہر مردم کہ مئے سودا جنتے، ہما سودا جنوکی مردم ءِ چمانی تہا چما مان بکنے اور آئی ءَ را بگوشے، اے شہیدانی زمین ایں۔ اے زمین ءِ واسطہ بلوچ ءَ ہون داتا و تئی سوداگری نوں نہ چلی۔ ما ہمے وڑیں راج ایں کہ مئے راج ءِ جدوجہد ءَ شہ صرف نہ تہنا پاکستان، بلکہ کش و کرے ہر ملک مئے گش ءَ متاثر ایں۔ ہر کس لوٹی کہ بلوچ ہما وڑ وتی راجی جدوجہد دیما برتا، ما بھی بہ برنے۔ گڑا ما پرچا فخر مہ بندیں؟ ما فخر بندیں، پرچا کہ ما، مئے راجی راہشوناں، مئے راجی شہیداں ہما نظریہ آرتا دیما کتا کہ کس ءَ نیارتا۔ ہمت لوٹی، بہادری لوٹی، اے وڑیں سختی ءِ توکا گپ کنگ، وتی جدوجہد ءَ دیما برگ۔ او حوصلہ بلائیں ہتھیارے، اے مئے مچی نہ، اے بلائیں طاقتے۔ ما شمارا گوشگا اوں، ما یک یک بے مارا پروشت کن، بلے ما یک جاگہ بوتے مارا کدی پروشت نہ کن۔ ایش وسا نہ کہ مارا بپروشی۔ پرچا کہ پاکستان ءِ فوج درا بہا بوتگیں فوجے، کرایہ داریں فوجے، اے زر داں وتی مردمانا کاری۔ بلے ما و شما بلوچ راج بچار ایک کسیں بلائیں جدوجہدے بو۔ کس ءَ ہچ نہ گو، بلے شما وت آتکگے، وت مچ بوتگے، مئے وت مہ وتی، مئے راج بوگ ءِ ثبوت ایں۔ ما گوشیں کہ ما قوم ایں، ما وجود ءَ نیاتکگیں، بلوچستان ءِ نام ایر کنوکیں کس نہ ایں۔ ما نہ گوشیں کہ مئے نام کیا ایر کتا، بلے ما ہستیں، ما راج ایں، 1000 سال ادا زندگی کنگا ایں۔ ما شمئے سک باز منت واراں، بلے ہمے کلوہ لوگ ٹو لوگ سر بکنے۔ تکلیفی ءِ ٹائم ءَ اے وڑیں وھد ءَ شمئے راج ءَ را شمئے ضرورت ایں۔ ما اے چار روچ ءِ توکا ہما تباہی دیستگ ءَ، آ تباہی ءَ پاکستان ءِ میڈیا کدی نیاری، پاکستان ءِ نام نہادیں سیاستدان کدی نیارا کہ گوادر بہا ءِ توکا ایرش کتا، آئی ءِ زمین بہا کتگش، بلے بہا کنوکانی توکا بلوچ بھی استیں۔ ہما بلوچ کہ مرچی اس کا کریڈٹ ءَ زوری کہ من سی پیک ءِ معاہدہ کتا، ہمائی ءَ گوں ما بھی چمانی چم ملائینے۔ مرچی کہ لکھاں مردم بے روزگار ءَ، ہمے مردمانی وجہ ءَ، ہمے دلارانی وجہ ءَ، سیاستدان گوشگ نہ بئے دلارا۔ وھدے کسے وتی زمین ءِ سودا جا، وتی مردمانی سودا جا، سیاستدان کدی گوشگ نہ بیتے۔ مرچی اے راستی ءَ شما درا زانے، بلے کس گوشت نہ کن۔ اے کلوہ لوگ ٹو لوگ سر بکنے۔ و من شمارا ہمے گوشگ لوٹاں، منی راج ءِ زالبولاں، منی راج کہ اے سختیں وھد ءِ توکا مئے راج ءَ را مئے ضرورت استے۔ ما وت ما وت ءَ تپاکی پیدا بکنیں۔ اے شمارا ہمے وڑ کہ بار کتا، ما ہما باری ءَ ختم بکنیں۔ ما بار نئیں، ما یکیں، ما یک راجیں، مئے تکلیف یکیں، مئے درد یکیں، و ما یک راج بوگ ءَ شہ اے تکلیف ءَ ختم کت کنیں، دگہ راہ نیست۔ مرچی اگہ بلوچ ءَ وتی فیصلہ نہ کو، اے ہمے وڑ کن۔ وھدے سیلاب ءِ نام ءَ مارا کشی، وھدے ایشے ہما بہا بوتگیں فوجی کائے ہمے لوگانی توکا دور کناں۔ 10 10 سال ماتانی چک نیا، ایشانی ٹارچر سیل ءِ توکا آیاں۔ اے ہر چیز ءِ قیمت ءَ جاں، مئے جونانی بھی قیمت ءَ جاں، مئے زمین ءِ صرف نہ، زمین ءِ وسائل ءِ نہ، بلکہ ادا اوشتاتگیں یک یک مردم ءِ بھی قیمت ءَ جاں و بہا ءَ کنتی۔ اے کدی سیر نہ کاں، اے کدی سیر نہ کاں۔ نوں مئے و شمئے سرا ایں کہ ما چے لوٹیں۔ ما وتی آؤکیں پدریچ ءَ چے دئیں؟ ہمے وڑیں راجے دئیں؟ ما لوٹیں کہ آنی زندگی ہمے وڑ بزگی ءِ سرا بگوزی؟ اے تکلیف ءِ ٹائم ءَ ما شما شہ ہمے لوٹ کنگ ءَ اوں، شمئے راج ءَ را شمئے کمک ءِ ضرورت است۔ آ کمک ہر چیز بوت کن، یکے لوگ پرشت ءَ برو آئی ءِ کرا بنندے، آئی ءَ را یک ٹائم ءَ نانے دات کت کنے برو بدیتے۔ یک راج بوگ ءَ ثابت بکنے کہ ما و شما یک راجے و تکلیف ءِ ٹائم ءَ وتی قوم ءِ گوما اوشتاتکگیں۔ اور ہما سرکار آئی ءَ کہ مارا بار کتا، ہما بار کنوک ءَ بھی ہمے کلوہ بدیے کہ بلوچ یک راجے۔ و تو ہرچی کوشش کنے مارا پروش دیگے، ما نہ پروشیں، ما نہ پروشیں۔ ترا پروشوکی، ترا جوڑ کنوکی برطانیہ وھدے مارا نہ پروش، ما انو بھی نہ پروشیں۔ منی آخری لوٹ شمئے کشا ہمیشی کہ ایماندار بے، وتی راج ءَ را اے سختی ءِ ٹائم ءَ کمک بکنے، وتی راجی جدوجہد ءَ دیما ببرے۔ ابید راجی جدوجہد ءَ شہ بلوچ ءَ راہ نیست۔ راجی مزاحمت اش بغیر بلوچ ءَ راہ نیست، نہ بوتا نہ است۔ اگر راجی مزاحمت زندگ بی گڑا ما باں، اگر راجی مزاحمت نہ بو، اے پاکستان ہما وھد اسکا مئے نسل کشی ءَ کا، ہما وھد اسکا یک بلوچ زندگے۔ اے بھی نسل کشی اے۔ کہ تو ہما دریا کہ بلوچ ءِ روزگار بوتا، ہما دریا ءِ روگ ءِ واسطہ تو بلوچ ءَ بے شرف کنے۔ تو آئی ءَ ذلیل کتا کہ آ وتی روزگار ءَ کت مکاں، آ وتی گونڈوان ءَ لاپ دات مکاں۔ ہما چت کہ آئی ءَ بلکہ 30 سال اش پد بستہ، ہما چت بھی کپتہ مرچی تئی وجہ شا، تئی ہمے نوکیں شہر ءِ جوڑ کنگ ءِ وجہ شا۔ اے درآمدانا پیش دارگ لوٹی کہ بلوچ چونیں راجے و بلوچ ءِ راج دوستی، وتی زمین ءِ گوما مہر چکا مزنیں مہرے۔ ما شما اگر وتی زمین ءِ گوما مہر کنے گڑا مارا وتی راج ءِ گوما بھی مہر کنگ لوٹی۔ ادا انسان ءَ بل، ادا ہرچی حیوانے استے یا ہرچی درچکے استے، مارا ہما بھی مہر ءِ گوما بندگ لوٹاں۔ آ ظلم کن، ما مہر کناں، آ ظلم کن، ما جد و جہد کناں۔ اور حوصلہ انچیں چیزے کہ حوصلہ ءِ دیما اے وڑیں ریاست نہ، بلا بلائیں ریاست پرشتگا۔ و ما بھی ایشرا ہما حوصلہ ءِ گوما آئی ءِ مقابلہ کنیں۔ منی امید ایں کہ شما وتی راج ءِ اے وڑیں سختی ءِ ٹائم ءَ کمک ءَ کنے و بلوچ یکجہتی کمیٹی ءِ کمک ءَ کنے کہ ما شمئے توار ءَ دیما بہ بریں و ہرچی کمک ءِ چیزے بیت شما وت بروئے ہمے مردمانا کمک بکنے، ہرچی شمئے وسا بیت ما کت کنیں۔ آسمان اش غیبی امداد نئیت اور نہ ہی سرکار کئیت، نہ ہی سرکار ءِ مردم کایاں۔ شمئے باز باز منت واراں کہ شما سخت کمیں نوٹس ءِ تہا اتکگے، ہوار بوتگے۔ او مئے گپ گوش داشتگاں۔ ما شمئے گش ہمے امید داریں کہ یک راج بوگ ءِ ثبوت ءَ دے۔ شمئے باز باز منت واراں، باز باز منت وار۔